no gold is not in her. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Bismillahirrahmanirrahim. Bon, aujourd'hui on va voir la leçon de continuité الاتصال. Bon, tout d'abord, je vais vous expliquer qu'est-ce que c'est que continuité. Continuité, ça vient du verbe continuer. Qu'est-ce que c'est continuer en arabe? استمر. الاستمرار هي la continuité. الاستمرار هي الاتصال. Voilà. Donc انا ملي كناخذ واحد لو تراساج بحال هذا الشكل هذا، سطرتو مثلا بهذا الشكل هذا، هو واش رفعت يدي؟ لا. دونك هذا المنحنى سيت كورب اي كونتينيو. دابا الا خديت مثلا واحد لو تراساج بحال هذا الشكل هذا، وقفت هنا يدي وزيد شويه عاود زيد شويه هكذا، دونك هاد لا كورب هادي اي ديسكونتينيو. دونك فوالا بور فير سو تراساج لا، j'ai commencé par ici. J'ai terminé ici. Voilà. Donc, est-ce que j'ai levé la main? بديت من هنايا وصلت لهنايا. واش عليت يدي؟ واش رفعت يدي؟ Pas du tout. J'ai pas levé la main. Donc, هذه cette courbe, on dit que cette courbe est continue. هنايا, bon, j'ai commencé le traçage par ici. Voilà, je me suis arrêté là. بديت من هنايا ووقفت هنايا عاود. J'ai levé la main et puis j'ai recommencé le traçage d'ici jusqu'au là. دونك هنايا يعني بديت من هنايا وقفت هنا، واحد شويه عليت يدي رفعت يدي وبديت من هنا وصلت لهنايا. دونك هنايا عندنا لا كونتينيتي اي سي اون لا ديسكونتينيتي. هنايا كاين الاتصال وهنايا كاين العدم ديال الاتصال. غير باش نفهموا انا بور لا كومبروندر graphiquement. Bon. Regardez, voilà une courbe CF de la fonction f de x. Nous avons ici la fonction f de x. عندنا الدالة هي f de x. لا كورب ديالها يعني المنحنى ديالها هو سي اف. دونك بديت مثلا فوالا، بديت لا كورب في هاد الانترفال من ا حتى ب. شوف هاد لو تراساج، ريغاردي موا ايسي. بديتو من هاد لو بوان حتى لهاد لو بوان. اسكو جي لوفي لا مان ايسي؟ با دو تو. واش رفعت يدي؟ ابدا. بقات لا كونتينيتي من الاول حتى للاخر. دابا هنا ملي كنقولوا مثلا غادي نفتش على واحد ليماج ديال ا. ليماج ديال ا غادي نفتش عليها هنايا. عندي ليماج دو ا هي اف دو ا. مثلا نفرضوا كانت عندك جوج هنا، وانا كاع نعملها كاع. شوف هنا عندي دو وهنا كاين اف دو دو. اف دو دو شحال تقريبا؟ فوالا نشوف هنايا 2, à peu près 75. f de 2 est à peu près égal à 2,75. صافي. دونك ليماج ديال جوج هي f de 2 اللي هي تقريبا 2.75. دابا كل ما قربت، شوف كل ما قربت من هاد لا ليميت، من هاد جوج هادي، كل ما قربت ليماج ديال f de 2. نعاود، كل ما قربت من جوج، كل ما ليماج، كل ما الصوره ديالي كتقرب من اف دو دو. يعني كل ما يعني كنقرب من 2.75. ما معنى قربت من جوج؟ يعني يقدر يكون واحد مثلا فاصلة 999 قريبه بزاف. اذا هنا غادي نجي نقرب كذلك قريبه بزاف حتى لهنايا غتكون. دونك على داكشي ملي كنعملو لا ليميت دو اف دو اكس كون اكس تون فير 2. ملي كتقرب، شوف ملي كتقرب اكس من جوج، ها هي اكس هي هادي في هاد الصغيره هادي. ملي كتقرب اكس من جوج كتقرب اف دو اكس من اف دو دو. مفهوم؟ دونك اذا قربت من اف دو دو هي بطبيعه الحال هي اف دو دو. علاش؟ لان حنا اف دو دو شحال عندنا 2.75. دونك انا ملي غادي ناخذ مثلا واحد الصوره دابا هنايا في هاد الموضع هذا غادي يكون 1.999، يعني قريب بزاف من جوج. دونك انا غادي نقرب بزاف من اف ديال جوج. هي يعني تقريبا غادي تكون عندي في هذا الموضع هذا، تقدر تكون مثلا عندي 2.7. 2.7 راه قريبه بزاف من 2. كتكون قريبه بزاف من 2.75. على داكشي كنعملو اف دو دو، لان في لي كالكول دي انسيرتيتود
كنشوفوا مثلا عندك 1.999 راه هو قريب لجوج، هو تقريبا لجوج. حنا ملي كنكونوا كنخدموا في الفيزيك وجبرنا مثلا واحد القيمه ديال 1.999 كنعملوا لها جوج، مفهوم؟ متفقين؟ فوالا. دونك غادي نخرجوا هنا، غادي تكون عندنا تقريبا ها هي غتكون عندنا 2.75. دونك هذه هي القاعده. دونك اش غنعملوا؟ دونك اف دو اكس est continue lorsque la limite de f de x quand x tend vers x0 égale à f de x0 par exemple égale à n. كتساوي الوحده. احنا غنعملوها. شوف دابا خدمنا بالاعداد، غنحيد دابا الاعداد ها هما فينها. فوالا. دونك ها هو دابا هذا هو اكس زيرو، هو هذا. اذا كان هذا اكس زيرو دونك هذا غادي يكون عندنا اف دو اكس زيرو. كل ما اكس قربت ل اكس زيرو، كل ما اكس قربت ل اكس زيرو اف دو اكس هو عفوا اف دو اكس زيرو باردون اف دو اكس كتقرب من اف دو اكس زيرو. هاهي كتلاحظوا. شوف غنبعد منها عاود شويه. ها فين؟ شوف هنا اذا عملت اكس هنايا كون اكس طون فيغ اكس زيرو عاود ما كنبعدش بزاف، عاود غتكون قريبه لا بزاف. لاحظتوا مزيان ولا؟ فوالا ici j'ai oublié un petit détail, c'est واحد الديتاي صغير. عندنا f de x est continu en x0. Voilà. f de x est continu en x0 si et seulement si la limite de f de x quand x tend vers x0 égale à f de x0 égale à L. Bon, دابا غنشوفوا هنا لا ديسكونتينيتي. لا ديسكونتينيتي غادي نشوفوا فوالا غادي نعملوا لا ليميت. فوالا شوف ليميت de f de x quand x tend vers 1 moins، c'est-à-dire ملي كنقول 1 moins par valeur inférieure يعني واحد القيمه اصغر من واحد. هنايا في هذا الموضوع هذا، هنا عندنا في هذا الموضوع هنا 1 moins وهنا عندنا 1 بلس. فوالا هنا عندنا 1 بلس. شنو هي 1 moins؟ 1 moins هي 0.999 اتسيتيرا اتسيتيرا. وشنو هي عندنا 1 بلس؟ 1 بلس هي 1,00000 يعني plus proche de 1 par valeur positive، هنا plus proche de 1 par valeur négative. هذه هي المعنى ديالها. دونك غادي نشوفوا لا ليميت دو اف دو اكس كون اكس طون فيغ 1 موان. ملي كنقرب ل 1 موان راه ملي كنقرب ليماج دو 1 ياك هي اف دو 1 à quoi égale f de 1 égale à 2. لاحظ مزيان هي ملي كنقرب انا لواحد كنكون كنقرب. شوف ها اف دو موان زاد ها ليماج ديالها. ملي كنقرب ل اف دو 1. لاحظتوا مزيان. غادي نشوفوا دابا لا ليميت دو اف دو اكس، limite de f de x quand x tend vers 1 par valeur positive. ملي كنتقرب لها par valeur positive. donc égal. donc انا ملي غنقرب لا valeur positive شنو غتعطينا هنايا؟ غتعطينا هادي. لما كتقرب من 3 كتلاحظوا ولا لا؟ donc égal à f de 1 par valeur positive égale à 3. لاحظتوا مزيان. Donc, or, la limite à gauche est différente de la limite à droite. Donc, la limite de f de x quand x tend vers 1 moins est différente de la limite de f de x quand x tend vers 1 plus. مختلفين مع بعضياتهم. علاش الأولى خرجت 2 والثانية خرجت 3؟ الأولى اللي هذه راه كتقرب من 3 وهذه راه كتقرب من 2. دونك ماشي بحال بعضياتهم.
voilà, conclusion. Voilà, conclusion. Donc f de x ما غتكونش متصلة فوقاش ما غتكونش. إذا كانت la limite à gauche est différente de la limite à droite. Donc la fonction f de x est discontinue en x0 si et seulement si la limite de f de x quand x tend vers x0 moins est différent de la limite de f de x quand x tend vers x0 plus. Allez, maintenant on va faire des applications. Étudier la continuité de f en x0 dans les cas suivants. غادي ندرس الاتصال ديال f في x simple في الحالة التالية. Donc on va faire la première application. Voilà. 1. Donc ici on va calculer la limite de f de x quand x tend vers 2. Donc voilà, limite de f de x quand x tend vers 2. Or, قبيل شفنا في شنو سميتو في اللي كنا كنبغيو نستخرجوا الليميت ديال f de x نستخرجوا القاعدة. هنايا on va remplacer x par 2. Donc on doit calculer f de 2. f de 2 égale غادي نعوض هنايا x au carré par 2. Donc هنايا 2 au carré moins 2 fois 2 égale 2 au carré. 4 moins 4 égale à 0. Donc on a la limite de x au carré moins 2x quand x tend vers 2 égale à 0. Donc qu'est-ce qu'on va dire? Conclusion. On va dire que f est continue en x0 égale à 2. Donc voilà, f est continue en x0 égale à 2. بالعربية غنقولوا f متصلة في x0 يساوي 2. f دالة متصلة. Donc maintenant, question 2. Ici on va calculer la limite de f de x quand x tend vers 0. Donc la limite de f de x quand x tend vers 0. Et il y a une limite de moins x au carré plus 1 sur moins x moins 1 quand x tend vers 0. Donc qu'est-ce qu'on va calculer ici? On va calculer f de 0. f de 0 égale moins 0 au carré plus 1 sur moins 0 moins 1. Donc هادو كيمشيو à 0. Donc غادي يبقى لك plus 1 sur moins 1 كتعطيك moins 1. Or donc هاد la limite هادي كتعطينا bien sûr هي moins 1 par le calcul de f0. Passons maintenant à la question 3. La question 3, on doit calculer limite de f de x quand x tend vers 3 égale limite de la racine carrée de x puissance 3 moins 2 quand x tend vers 3. Donc ici on va calculer f de 3. Voilà. F. Ici on a oublié la conclusion. Alors on va conclusion, pardon. Conclusion. Donc ici on va dire que f est continue en x0 égale à 0. ما خصناش نساو هاد la phrase هادي. Donc هنايا on va calculer f de 3. f de 3 égale la racine عندك تما 3 puissance 3 moins 2. 3 puissance 3 il y a 27. Donc 27 moins 2. Et il y a la racine de 25. La racine de 25 il y a 5. Donc هنايا la limite كتعطينا 5. Conclusion, voilà. Conclusion, on va dire que f est continue en x0 égale à 3. يعني غادي نقول بالعربية f دالة متصلة في x0 يساوي 3. Maintenant, on va passer à la question 4. Le 4, voilà. Limite de f de x quand x tend vers 3 égale limite. Donc je vais une limite de x au carré moins 9 sur x moins 3 quand x tend vers 3.
Voilà, donc si je remplace x par 3, c'est une forme indéterminée. علاش هنا 3 au carré هي 9 9 moins 9 0. وهنا 3 moins 3 0. 0 0 sur 0 est une forme indéterminée. Et راجعوا les vidéos اللي كنت عملتهم مرة أخرى في les 4 formes indéterminées. Donc هذه كتعطينا forme indéterminée. Donc il faut élever cette forme indéterminée par quoi? Par l'identité remarquable. هنا عندنا x3 x2 moins x3 هي كتعطينا x2 moins 3 au carré. La limite, limite de x2 moins 3 au carré sur x moins 3 quand x tend vers 3. Donc égal. Donc il y a identité, il y a limite de x plus 3 facteur de x moins 3 sur x moins 3 quand x tend vers 3. On va simplifier par x moins 3. Voilà. X est différent de 3. C'est un domaine qui trouve domaine de définition. Domaine de définition, راجعوا للدومين de définition. شنو غادي يكون عندنا هنايا؟ ها هي دونك هنا x خاصها تكون ما كتساويش 3. دونك غتكون موان لانفيني حتى 3 و 3 حتى بلس لانفيني. ها هو الدومين de définition. D de f égale موان لانفيني 3 union 3 plus l'infini. صافي دونك ما حيدنا هذا x moins 1 شنو بقات لنا égal limite de x plus 3 quand x tend vers 3. Or عطانيك هنا f de x égale à 6 donc غادي نعمل égal à f de 3 égale à 6. Donc هاد la limite كتعطينا 6. Allez, maintenant on va faire le dernier exercice. Limite de f de x quand x tend vers 4 égale limite de la racine carrée de x moins 2 sur x moins 4 quand x tend vers 4. Donc نعوضوا هنايا غادي يوقع لنا بحال اللي وقع لنا هنايا. شوف عوضوا بالربعه غادي نعمل هنايا 4, la racine de 4 est de 2 moins 2 égale à 0. Ça fait. On a 4 moins 4 égale à 0. 0 sur 0, c'est une forme indéterminée. Donc il faut élever cette forme. On a la forme indéterminée. Donc on a l'expression conjuguée. On a le مرافق. Bon. Le مرافق, انتم كنتوا شفتوا في التصحيح المرافق اذا كان في المقام. عاد كتعمل المرافق. لا هنايا سواء كان في البسطه ولا في المقام كيمكننا نخدموا به. دونك غتكون كتساوي limite de la racine carrée de x moins 2 fois la racine carrée de x plus 2 sur x moins 4 fois la racine carrée de x plus 2. Aïe. Donc quand x tend vers 4. Donc je ne peux pas c'est une identité remarquable a moins b facteur de a plus b. Limite de racine carrée de x au carré moins 2 au carré sur x moins 4 facteur de x de la racine carrée de x plus 2 quand x tend vers 4 égale. Alors غادي نشوفوا هنا شنو عطاتنا x moins 4 limite de x moins 4 الفوقانيه لان racine carrée de x au carré هي x و 2 au carré هي 4 voilà sur غتعطينا هنا x moins 4 facteur de la racine carrée de x plus 2 quand x tend vers 4. Donc ici on va simplifier par x moins 4. غتمشي x moins 4 شنو بقات لي؟ بقات لي هي limite de 1 sur la racine carrée de x plus 2 quand x tend vers 4. Or, donc on va calculer f de 4. Voilà. F de 4 égale. F de 4 égale. On 1 sur la racine carrée de 4 plus 2. La racine carrée de 4 il y a 2. 2 plus 2 égale à 1 quart. ولكن هما شنو عطاونا لا ليميت عطاونا f de 4 égale à 3. كتشوفوا ولا لا؟ داكشي اللي عطاونا ماشي هو داكشي اللي خرج لنا. ماشي بحال قبيله ملي عوضنا. شوف ملي كتعوض هنايا اكس ب 3 زائد 3 كتساوي 6. دونك داكشي اللي قالوا لنا هنايا ملي عطاونا f de 3 égale à 6
ولا ليميت اللي خرجنا ملي عوضنا هنا بثلاثة، ملي عوضنا هنا بثلاثة، 3 زائد 3 كتساوي 6. دونك هو هذاك. دونك عندنا لا ليميت هنايا، ليميت دو اف دو اكس كون اكس تون فيغ 3 هي اف دو 3 ايكال 6. كيف ما عطاونا هما اف دو 3 كيفاش خرجت لنا حنا لا ليميت، خرجوا لنا بحال الحق. هنا لا، هنايا ملي عملت انا اف دو 4 هو هذاك، ملي عملت لا ليميت وصلت حتى لهنايا وعوضت اكس عوضتها ب 4 عطاتني ان كار، ولكن هما شنو عطاو ليه؟ عطاو لي اف دو 4 ايكال ا 3. دونك شنو غنعمل هنايا؟ كاسكو فا دير؟ غنعمل هنايا ليميت de f de x quand x tend vers voilà 4 est différent de f de 4. يعني ما كتساويش f ديال 4. Donc conclusion, qu'est-ce qu'on va conclure? F n'est pas continu sur x égale sur x0 égale à 4. Donc f n'est pas continue sur x0 égale à 4. هنا يسينا ما عملناش شي كان خصنا نكتبوا لا كونكلوزيون. لا كونكلوزيون اللي خصنا نكتبوا هنايا فوالا. دونك بويسكو limite de f de x égale quand x tend vers 3 égale à f de 3 égale à 6, alors f est continue sur x0 égale à 3. هذه كونكلوزيون عفاكم ما خصنا شي نساويهم ان شاء الله. والحصه اللي ما جايه ان شاء الله غادي نعملوا دوطخ اكزرسيس دو كونتينيتي. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. And our goal is not in